ہاشم سنت بھائی یوٹیوب چینل سے بھی بولو کہ سارے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے آل تے کلک ضرور کرے تے جیڑھا تک فیس بک پیج تے سارے فیس بک پیج کرے جا فالو۔ تے ولاگ کرینے پئے اساں سٹارٹ تے اڄ نا اساں کھاندے کھڑے ہاسے فالسے۔ تے او میں تہاکوں انار ہی تہاکوں ݙکھینے تے فالسے ݙکھینے چاچو ہونی دن۔ تے اے ودے وے منیب تے حسیب، منیب میرا بھرا تے حسیب میرا سوت۔ اے اتھوں نا پٹن فالسے، او فالسے۔ اے آلے ہن فالسے۔ تاں کھادے تاں ہوسن، لیکن واتی تہاکوں ٻوٹا ݙکھا ݙتا تے اے کیا شے؟ انگور دیاں بیلاں۔ انگور دیاں بیلاں ہن اے۔ اے لوسݨ گھاہ ہے۔ اے بیجا تیار تھیندا پئے۔ ہاں، اے بیجے واسطے تیار تھیندا پئے۔ ہاں، او پرلا گھاہ وݙا۔ اودا گھاہ بیجے واسطے تیار تھیندا پئے۔ اے وے لوسݨ۔ تے اے وے کھجی۔ اے کیا شے؟ جلدی کرو، ٹر پو۔ آؤ۔ ٻیا ہی فالسے دا ٻوٹا ہے۔ کھٹے کھٹے مزے دے ہن اے۔ اے وے باغ ساݙے عادل چاچو دا۔ او تہاکوں کہیں ولاگ میں ݙکھایا ہوسی، تہاکوں شاید یاد ہووے۔ پچھلے ولاگ شاید تساں ݙٹھے ہو۔ جو میکوں تاں ݙیو۔ توں آپ پٹ آندا ہے۔ پہلے میں اتھاں ونڄاں، پٹ آواں، ولا کھاواں۔ اے کیا شے؟ اے کتھاں؟ اے ڄموں دا ٻوٹا۔ ڄموں دا؟ اے ڄموں دا ٻوٹا ہے، تہاکوں اڄ ٻوٹے شوٹے ݙکھائے پئے، پچھوں پاک سارا۔ پچھوں تلی تھئی کھڑی۔ تلی ہے؟ اے تاں تلی چھٹی پئی۔ او بلکہ او تاں ساوی تھئی پئی ہے تلی۔ ایݙوں ہی تلی ہے۔ اے ساݙی بستی ایں سائیڈ تے کݙہیں میں ولاگ بݨایا کونی، لیکن کئی وار تھا یکا او ٻیٹھے کھمبے دا کبوتر او۔ چپ کرو، کھڑو، ماں نسیم دی کال۔ ہیلو۔ اڄ بڑی زیادہ گرمی ہے، بڑی زیادہ۔ ایویں سیک ہے نا گرمی دا۔ تے بڑی گرمی لڳی ویندی ہے۔ تے ولاگ دی کرینے پئے اساں اینڈ، جیں ساݙے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے۔ آل تے کلک ضرور کرے تے جیڑھا ساݙے فیس بک پیج تے ساݙے فیس بک۔ اے ݙیکھو انار چیک کرو، آئے ہائے ہائے۔ اے انار چیک کرو، اے بڑے وی پیارے، بڑے مٹھے، بڑے مزیدار انار ہیں۔ تے ولا تہاکوں اساں ملدے پئے ہیں وت اڳلے ولاگ اچ۔